4 بجے۔ اس نے ساری چیزاں دس بنی ہے، اساں اے سی صاحب کی بہی تے گل کیتی ہے، تو انہاں آخیا اساں اس نے تنازع نہ ادارے تک محدود رکھیا۔ صبح 5:30 بجے میں اس چوک وچ گیا ہاں، اساں دھرنا دتے ہے۔ یونائیٹڈ موومنٹ نا بندہ اچھنا ہے، وہ جھنڈے لانا ہے۔ اساں انہاں کی یہ گل بائی ہے کہ اے آخائی سن بلدیہ کول، کیونکہ چوک بلدیہ نے انڈر۔ دوسرا نمبر اے سی صاحب بنے جو انہاں کول۔ تساں کہڑے عمل پر کیتا، کس نی اجازت نال عمل کیتا نے؟ کیوں اے عوام کے نقصان والا کم کر رہے ہو؟ اے روڈ تو اگے ہو جاؤ، روڈ تو اگے ہو جاؤ۔ روڈ تو اگے ہو جاؤ۔ تھوڑا اگے ہو جاؤ۔ روڈ کلیئر کرو بھائی، بس۔ ساڑا رائٹ بننا ہے، اساں احتجاج کرنے، اساں روڈ بند کرنا۔ اے شیطانی کیتی گئی ہے جی۔ اج ایگریمنٹ ہے جی، اج ایگریمنٹ ہے نا، ایونٹ ہے، ایونٹ پہلے بھی ہویا نا سر، پہلے بھی ایونٹ ہویا نا۔ کسی چیز کی متنازع بنانا ضروری تو نہیں ہے نا۔ اساں متنازع نہ بنانے، بنایا گیا ہے۔ ایک جھنڈے پر بھائی یار، تسی منع کری گئے ہو نا۔ ایک جھنڈا لگائے بھائی یار، منع کری گئے، نہیں منع۔ یہ جانی بوجھی کے اس کے دوسرے پاسے کرنے کی کوشش کر رہے ہیں۔ میری گل سنو نا، ہر پارٹی نے لگایا، کسے نہ کسے نے جھنڈے نال کوئی نہیں چھڑیا۔ لیکن انہیں پابندی، اتھے کوئی نوٹیفکیشن ہے کہ کسے نی ذاتی جاگیر ہے؟ پچھے بھی انتشار بنیا ہے۔ وہ انتشار بننے رہنے، کنٹرول نہیں ہونا۔ میرا سوال نا جواب ہے کہ ذاتی جاگیر تے کسے نی ہے؟ ذاتی جاگیر نہیں، پبلک پلیس ہے۔ پبلک پلیس ہے، ٹھیک ہے، جھنڈا لگنا۔ سارے نے جھنڈے لگنے۔ باقی نے نہیں لگے۔ تساں سیاسی جماعت ہے نا؟ کشمیر نہ لایا جھنڈا۔ سنو، تساں سیاسی جماعت ہے، اسے جھنڈے لگے نے نا، وہ لگے نے سب۔ وہ پروگرام اوپر لگا۔ سنو، لگے نے، تساں لوائے، تساں لوائے۔ اج یہ بھی ایک پروگرام ہے۔ تساں نہیں آخیا کہ تساں جھنڈا کیاں لگایا؟ ماڑی گل سنو، یہ جو جمہوری ملک ہے، اس نے اندر ماڑا اپنا نظریہ ہے، کسے نا اپنا نظریہ ہے، اس نا اپنا نظریہ ہے، ہر بندے نا اپنا نظریہ ہے۔ تس جڑے ایونٹ بنانے ہو اپنے، تس جڑے سرکار اپنے طور پر جڑے تساں جماعت نے دے ہیں، وہ تس بنانے کو نہیں تو منع کرنا کہ فلانا کم نہ کریا، فلانا کم نہ کریا۔ اساں جڑا جدوجہد کر رہے ہیں، اسی وہ جدوجہد نا پہلے ماڑی گل سنو جی، جدوجہد جڑی ہونی نا، جدوجہد نظریات اوپر ہونی، جدوجہد جتھے بنائی تے پریشر پانے اوپر نہیں ہونی۔ پریشر نہ پانے اساں۔ ہاں۔ نہ۔ دیکھو، اساں یہ گل بھائی، پبلک پلیس ہے، پبلک ماڑے سوال نا صرف جواب دیو جی، ماڑے سوال نا جواب۔ اساں کوئی ٹھالی بھی نہیں سکنا سر جی۔ تو اساں کیاں کسی ٹھال سکو؟ چھپڑا تو بہت ہے نا۔ اج وہ کیمپ لگسی، بلڈ کیمپ لگسی، اساں انہاں کی آیا بہت۔ میجارٹی نا احترام کرنے آں، جڑا اساں نے نا، جڑا کشمیر بنے گا پاکستان نا نعرہ مارنا، اساں اس نعرے نا، اس نا الحاق نا بھی احترام کرنے آں۔ ماڑی گل سنے، جڑا ہندوستان نا الحاق نا نواز آنا، اساں اس نی بھی قدر کرنے آں۔ لیکن جڑے خود مختار نے حامی ہیں، جڑے الحاق آلے ہیں، انہاں کی بھی انہاں نی رائے نا عمل کرنا چاہیے، انہاں نا احترام کرنا چاہیے۔ اساں دھرنا لائی کے موجود سیاں تو انہاں کی نہیں سی کم بننا۔ جتنے غیر متعلقہ بندے ہیں، سائیڈ تو ہو جاؤ بھائی۔ جڑے متعلقہ ہیں نا، کھلو، باقی سائیڈ تو ہو جاؤ۔ اس کو بلاک لگیا ہو۔ نہ، اساں محدود رہساں، کوئی مسئلہ نہیں۔ اس محدود رہساں۔ اس محدود رہساں، وہ کوئی گل نہیں ہے۔ نہ، لائی چھوڑو سارے، لاؤ تساں۔ لائی چھوڑو سارے۔ اس نا ہلے فیصلہ ہونا باقی ہے۔ نہ، یہ چھوٹی نہیں ہے۔ تنازع بنانے ہو تو اس کا فائدہ کوئی نہیں۔ وہ پھر چیزاں جڑیاں ہیں، تساں نے ذمہ دار۔ نہ۔ قانونی طور پر۔ اساں جڑا تساں نا ایشو ہے، اگر اسی پر جدید ہے، وہ سابقہ روایت چلی آ رہی ہے۔ اے سی صاحب پچھلی 14 اگست کی بھی اے سی صاحب موجود سن، اے سی صاحب کو پوچھی سکنے ہو۔ عدنان صابر صاحب پچھلے سال بھی 14 اگست کی موجود سن، انہاں کو پوچھی سکنے ہو۔ انہاں کو بھی پوچھی سکنے ہو۔ کیونکہ ایک چیز متنازع بننی ہے کہ اساں متنازع کیوں بناؤ اس چیز کی؟ اس نال فیصلہ ہونا باقی ہے۔ کرنے والا مجرم ہے۔ سر، اساں اتھے چوکے چ پچھلے چار پانچ دن تو دھرنا جاری ہے ساڑا آٹے بجلی پر۔ تے اساں چوک نے اندر ہی اساں کیمپ لائے آ، کیمپ لائے اسی، اتھے ہی بیٹھے آں۔ تے اس سے پہلے بھی اس چوک کی جی متنازع بنایا گیا سی، اتھے ایک سازش کیتی گئی سی۔ پہلے اتھے جھنڈے لگے ہونے سن کشمیر نے، انہاں کی لائی کے مڑی نا پاکستان نا جھنڈا لایا سی۔ اس کے بعد کافی ٹائم تک انتشار بنیا رہیا۔ پچھلے سال وی 14 اگست بنی ہے، جس نے وچ انتظامیہ ساڑے نال گل بات کیتی ہے، اساں انہاں نال ٹیبل پر بہی تے گل کیتی ہے تے ساڑے معاملات حل ہوئی ہے۔ اج صبح، راتی میں اس چوک وچ جسا موجود، صبح میں جس ویلے گیا، 5:30، 6 بجے میں گھر گیا، میں کپڑے چینج کری تے غسل کری تے اچھاں۔ میں گھر پہنچے ہی تے مگروں کال گئی ہے جی، کوئی بندہ آیا تے او جھنڈے لانا پیا۔ میں او پچھو کون آیا، پٹھان ہے کوئی۔ مڑی کے اچھے آیا چوکا، میں پتہ کیتا تے یونائیٹڈ موومنٹ نا ایک ورکر آ، او آئے آ، کھلتے آ تے جھنڈے اس لائے ن۔ آیا کہ چوک مقبول بٹ شہید چوک ہے، اے انڈر بلدیہ نے آ ہے، پبلک پلیس ہے، بلدیہ نے انڈر ہے۔ آیا کہ اختیار بلدیہ کول سی یا انتظامیہ کول سی یا اے سی صاحب کول سی، او اے کم کرنے نا، او بہی تے ساڑے نال گل کرنے تے معاملات ساڑے حل ہوئی جانے سن۔ ایک عام بندہ اچھنا پیا، او ایہی سازش کرنا پیا، او عوام کی اکسانا پیا، انتشار والے پاسے کرنا پیا۔ ہر ایک بندے نے نظریات اپنے ن، ہر ایک بندے نی سوچ اپنی ہے۔ تے میکی دسو جے انتظامیہ اس عمل پر خاموش ہے، وہ اپنے ادارے پر 14 اگست وی بنانے پے ن، سب کچھ کرنے پے ن، انہاں ایہہ جا عمل نہیں کیتا یا انہاں ساڑے نال ڈسکس نہیں کیتی جے اساں ایہہ کم کرساں۔ شارٹ موقف میں تساں دساں جے اساں دھرنا لائی کے بیٹھے ہوئے ہاں تے ایک دوسرے نال اچھی تے اتھا کم نہیں سی بننا جے او اس دھرنے کی خراب کرنا یا دھرنے کی پٹنے نا یا ایہہ جی کوئی ایکٹیویٹی کرنے کی کوشش کرنا۔ ٹھیک ہے۔ جھنڈا اساں اتھا لگے سن، کشمیر نے جھنڈے اوورآل لگے سن۔ ٹھیک ہے۔ جے میں تساں کی پہلے وی دسیا جے انتظامیہ لانی جھنڈا تو او اچھی تے گل کرے، کیونکہ اے انتظامیہ نے انڈر ہے، بلدیہ نے انڈر ہے اے ادارہ۔ تے بلدیہ جے ایہہ جا کم نہیں کرنی پئی، ایک عام بندہ اچھی تے اتھا پاکستان نا جھنڈا لانا پیا، کیونکہ اے مقبول بٹ سکوائر ہے۔ مقبول بٹ صاحب نے نظریات او پاکستانی عوام وی جانی ہے، او حکمران وی جانن، آیا کہ کشمیری لوگ وی جانن تے او کشمیری حکمران وی جانن۔ جے مقبول بٹ صاحب نی کیا جدوجہد سی، انہاں نے نظریات کیا سن، تے مقبول بٹ صاحب نے نظریات کی مجروح کرنے کی کوشش کی۔ تساں تے روڈ ہن ایک قسم نے بند کری تے بیٹھے ہوئے ہو، ٹھیک ہے؟ اس نے وچ احتجاج ساڑا رائٹ ہے۔ احتجاج۔ انتظامیہ اے کم نہیں سی کرنی، انتظامیہ کی چاہینا سی جے مطالبہ حل کرن، پہنچن، گل بات کرن تے انہاں نال بہی تے اساں گل کرنی۔ تحصیلدار صاحب آئے ہوئے سن؟ تحصیلدار صاحب نا ایہہ کم ہی نہیں ہے، او ایک اے سی صاحب نا کم آ۔ ٹھیک ہے۔ تحصیلدار صاحب نا تاں کم ہی نہیں ہے جے او ساڑے مطالبے پورے کرن۔ جی، ٹھیک ہے۔ او اے سی صاحب نا، نا، اے سی صاحب اچھن تے اساں انہاں نال گل بات کر رہے ہیں، اپنی ڈیمانڈ وی انہاں اگے رکھساں۔ میں کہ ایک عام وی بندے کولوں پچھو تساں تے جتھے ایک بندہ اسٹیشن پر بیٹھے آ، اتھے دوسری پارٹی یا دوسرا بندہ اچھی تے او ایہہ جی کوئی ایکٹیویٹی نہیں کری سکنا، کیونکہ اساں اتھے مہنگا آٹا، مہنگی بجلی نے بارے وچ اساں ایک دھرنا دیئی تے بیٹھے ہوئے ہاں۔ ایک بندہ اچھنا پیا، او سازش کرنا پیا، او عوام کی اکسانے کی کوشش کرنا پیا۔ جی، شکریہ۔ ظلم و ستم! ہائے ہائے! ظلم و ستم! ہائے ہائے! ظلم و ستم! ہائے ہائے! ظلم کے ضابطے ہم نہیں مانتے، ہم نہیں مانتے۔ ظلم کے ضابطے، ظلم۔